يصلون على النبي۔ يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. اے دنیا مسافر خانہ اے، کوئی آندا پئے، کوئی جاندا پئے۔ کہیں رات گزاری شیش محل، کوئی موت دے پٹڑے ڈھاندا پئے۔ کئی گھر پئے وڄدے واڄے ہن، کوئی دھاڑیں مار کرلاندا پئے۔ سئے لݙ اکرم سلطان ڳئے، ایویں وارا ہر دا۔ ٻولو چا تساں وی۔ اے دنیا مسافر خانہ اے، کوئی آندا پئے، کوئی جاندا پئے۔ کہیں رات گزاری شیش محل، کوئی موت دے پٹڑے ڈھاندا پئے۔ کئی گھر پئے وڄدے واڄے ہن، کوئی دھاڑیں مار کرلاندا پئے۔ سئے لݙ اکرم سلطان ڳئے، ایویں وارا ہر دا آندا پئے۔ کئی سلطان سکندر لاکھی اتھاں ملک دے والی رہ ڳن۔ چار ݙینہاں دی زندگی وچ ہر دور مثالی رہ ڳن۔ جݙاں موت دی آری آن چھٹی، اکھ حیرت دی بھالی رہ ڳن۔ بس کفن دی لیر عزیز ملی، ہتھ ݙوہیں خالی رہ ڳن۔ قابل صد احترام بزرگ اور دوستو، بے شمار حمد و ثنا دے بعد اور بے شمار درود و سلام دے بعد، اللہ دے پاک کلام دے وچوں ݙوجھے سپارے وچوں آیت کریمہ پڑھݨ دا شرف حاصل کیتا ہے۔ اللہ جل مجدہ الکریم حق سچ الاوݨ دی توفیق عطا فرماون۔ آمین۔ میرے عزیز، ذرا میرے ول توجہ فرماؤ۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اللہ پاک تے اماں بی بی کوں غریق رحمت فرماون، جیڑھے مقصد واسطے تساں اساں تمام حضرات، علماء کرام، ثنا خوان مصطفیٰ، قرا حضرات، تساں بزرگ، نوجوان، قابل احترام ہے میرے واسطے، سب تشریف فرما ہیوے میں سمیت۔ اللہ سب دی حاضری قبول فرما کے اماں بی بی دی روح کوں ایصال ثواب پہنچاوݨ واسطے سب کٹھے تھئے ہیں۔ اللہ اوں اماں دے درجات بلند فرماون۔ آمین۔ اڄ نہ سہی، کل سہی، ساݙی واری وی آوݨی ہے۔ بے شک۔ جیویں میرے عزیز محترم علامہ صاحب فرمیندے پئے ہن، ایندے تے شک دی ڳالھ نہیں، قرآن و حدیث دی روشنی نال بیان فرمائے نے۔ اللہ مزید انہاں دے علم وچ، عمل وچ، صحت وچ، عمر وچ اللہ برکتاں عطا فرماون۔ آپ وی میرے واسطے دعا فرمیندے پئے ہن، تساں وی میرے واسطے دعا فرمیسو، اللہ میکوں وی صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ آمین، آمین۔ آیت کریمہ پڑھی ہے، بے نیاز نے صبر دا درس ݙتے ایمان والے کوں۔ یا ایھا الذین آمنوا، بے شمار مقام دے اتے اللہ پاک نے ایمان والے کوں ایمان دے ناں دے نال پکاری، یاد فرمائے۔ بے شک۔ یا ایھا الذین آمنوا، او بھاویں جو گناہگار کیوں نہیں، ایمان دی دولت اوندے کول ہے جو ہک واری پڑھ ٻیٹھے لا الہ، پڑھو تاں زبان تر تھی پوے۔ اللہ کرے مرݨ ویلے وی ساکوں نصیب تھی پووے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جیکوں ہک واری ایمان دی حالت نال جئیں ہک واری حضور دا کلمہ چا پڑھین، اللہ فرمائے توں ایمان والا ہیں۔ میں تیکوں آکھاں ڳالھ غلط تھی سڳدی ہے، علامہ صاحب فرماون غلط تھی سڳدی ہے، قبلہ حاجی صابری صاحب فرماون غلط تھی سڳدی ہے، تساں آکھو غلط تھی سڳدی ہے۔ اے او ذات ہے جیڑھا وحدہ، جنہیں فرمیندے پئے ہن، وحدہ لا شریک ہے، بے مثل بے مثال ہے، کہیں دا محتاج نہیں۔ ٹھیک ہے نا؟ تیݙے میݙے وچ اڄݨ کوڑ دی گنجائش ہو سڳدی ہے، مگر رب انہاں چیزاں توں پاک ہے۔ جݙاں ہک واری تئیں پڑھے، اللہ کوں آکھݨا پئے ڳئے، یا ایھا الذین آمنوا، تئیں ہک واری پڑھے لا الہ، پڑھو چا، الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بے نیاز کوں وی آکھݨا پئے ڳئے، یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، میݙے کوں تے میݙے نبی دے ناں کوں پکارݨ والو، ول ہݨ ݙیکھو اپݨی شان، میں رب ہو کے تہاکوں ایمان دا لقب عطا پیا فرمینداں۔ میں رب ہو کے، خالق ہو کے، مالک ہو کے کسے دا محتاج نہیں، میں بے نیاز ہو کے تیکوں ایہو جیہا لقب پیا ݙینداں، قیامت تک تیکوں ایمان دی دولت جو ملی ہے، قیامت تک ایمان والا سݙیندا رہسیں۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ جݙاں کوئی اوکھی گھڑی آ ونڄے، مشکل آ ونڄے، استعینوا، ول کیا کرائے؟ استعانت۔ فرمایا، تساں کیا کریسو؟ میݙی رب دی رضا کوں منیسو۔ فرمایا، صبر کریسو، والصلاۃ، اور نال نال نماز وی۔ اتھاں ذرا ڈھیلے تھی ڳئے، نماز دی ڳالھ کیتی ہے۔ صبر وی کریسو تے نال نال تساں ٻولیسو تاں انشاءاللہ العزیز میں جلدی ختم کر ݙیساں اپݨا بیان، ورنہ ول ٻیٹھے ہیں۔ تساں تاں ماشاءاللہ اپݨا بندوبست کر کے آئے وے، چادراں پا کے آئے وے۔ فرمایا، بالصبر والصلاۃ، صبر وی کرو، پہلے صبر دا حکم ہے، ول فرمایا نال نال نماز وی پڑھو۔ جݙاں اوکھی گھڑی آ ونڄے، اپݨے رب کوں یاد کرو۔ ساݙی تاں اوکھی گھڑی آ ڳئی، اساں کہیں ملک دے دیرے تے چلے ڳیوسے۔ اوں ہک جوار ہے کہ بھئی اڄ میݙے کول ٹائم نہیں، کل آویں۔ اے ایہو جیہاں ٻودھا ہے، ایہو جیہاں بے وقوف ہے، اوندی ڳالھ نہیں سی سمجھی۔ اوں آکھے کل آویں، کل جو تھئی ہے ولا بھڄ پئے۔ جتی نہیں سمجھا۔ ݙوجھی وار جو پہنچے، اوں آکھے میکوں جلدی، میں ملتان ونڄݨے، توں کل آویں۔ اوں آکھے چلو، ملک صاحب ہور ویندے پن، میاں صاحب ہور، مولوی صاحب ہور ویندے پن اپݨا ملتان۔ میں چلو پرسوں پیا ویساں۔ تریجھی وار اے ول پہنچ ڳئے۔ اوں آکھے یار، اڄ فوتگی تھی ڳئی، میں اتھائیں جنازے تے پہنچݨے، توں کل آویں۔ اے ایہو جیہاں بے وقوف ہا، ایں ڳالھ کوں نہیں سمجھا۔ جو تیݙی قدر کرے ہا تے جیویں توں لنگھ ڳیا ہاویں، جس نبی دا کلمہ تئیں پڑھین، اوں نبی دا کلمہ اوں وی پڑھین۔ ٹھیک ہے نا؟ جیندا امتی او پیا سݙیندے، اوندا امتی توں پیا وی سݙیندیں، لیکن او وی حضرت انسان ہے، توں وی حضرت انسان ہیں، پر جیڑھا تیݙی قدر نہیں کریندا، توں اوندے در تے بار بار ویندیں، جیڑھا تیکوں ایمان دے نال پکریندے، تیݙی قدر پیا کریندے، اوندے دروازے توں لنگھ نہیں ویندا۔ تیکوں آکھاں جو عقل مند ہیں، تیں جیہاں تے میں جیہاں بے وقوف دنیا تے کون ہے، جیڑھا ول ول آہدا کھڑے، یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، تیں ہک واری پڑھے، ہزارہا مقام تے پچھو علماء توں، قرآن مجید فرمائے، یا ایھا الذین آمنوا، یا ایھا الذین آمنوا، ہک واری نہیں، 200 واری نہیں، 300 واری نہیں، 700 واری نہیں، بارہا ہزار مرتبہ فرمائے، یا ایھا الذین آمنوا۔ جیڑھا تیݙی نہیں سݨدا، بار بار ویندے، جیڑھا آہدے ہک واری تاں توں سݙ چا، لبیک یا عبدی، آکھݨ تیݙا کم ہے، حاضر تھیوݨ میݙا کم ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ فرمایا کہ ان اللہ مع الصابرین، جیڑھا ول صبر کریندے، میں رب اوندے نال ہاں، میں اوندی مدد کرینداں۔ ہݨ جیندے بوہے تے ترائے چکر لائن، اوں تاں مدد نہیں کیتی، پر جیندے بوہے تے ہک واری بھل کے لڳا ہے، اوں مدد چا کیتی۔ ہݨ تیکوں قدر ایݙے ملدی پئی یا ایݙے؟ اساں بے قدرے بݨے ودے ہیں، اپݨی قدر دی، اپݨی آپ کوں نسے سنبھالیا، اپݨی قدر دی قدر نسے کیتی۔ جیڑھے تاں اٹھ واری چکر لئی، او تیݙی ڳالھ نہیں سݨدا۔ اگر ہک واری کہیں دے آکھے تے مسجد لڳا ڳئیں تاں اوں آکھیا، یا ایھا الذین آمنوا۔ یا ایھا الذین۔ قرآن مجید دا ݙوجھا سپارہ فرمایا، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ میݙا حبیب، جیڑھا میݙے بندے تیݙے کول سوال کرے۔ کیندے کولوں؟ میݙے کولوں سوال کرے۔ اللہ پیا فرمیندے، نبی سئیں کوں، میݙا حبیب، میݙا نبی، جݙاں میݙے بندے تیݙے کولوں سوال کرن، مالکا، بندے تاں تیݙے ہن، سوال تیݙے کولوں کرݨا چاہیدا ہے۔ اللہ فرمیندے، کائنا، میݙی سنڄاݨ دا، میݙے قریب ہووݨ دا سوال جݙاں تیݙے کولوں کرن، توں انہاں کوں جواب ݙیویں، میݙا حبیب، کلمہ جو تیݙا پڑھیے۔ اے پچھن، توں انہاں کوں آکھیں، عنی فإنی قریب۔ جݙاں تساں اونکوں یاد کریندو، تہاݙا مالک، تساں ہک واری یاد کیتے، تہاݙا مالک بے نیاز تہاݙے قریب تھی ویندا ہے۔ جیندے دروازے تے اٹھ ݙیہاڑا ویندا رہیں، او تیݙی نہیں سݨدا، تیݙے قریب نہیں تھیندا۔ جیکوں ہک واری پکاری، یاد کیتئی، میݙا حبیب صلی اللہ علیہ وسلم، تیݙے بندے، میݙے بندے، تیݙے ٻانہے جݙاں میݙے بارے سوال کرن، توں آکھیں رب قریب ہے۔ أجیب دعوۃ الداع إذا دعان۔ تساں ایویں دعا دے ہتھ چا کے میں خالق کولوں دعا منگو، میں رب تہاݙی دعا قبول فرمیندا۔ إذا دعان، جس وقت تساں چاہو منگو، اے قید کائنی، شرط کائنی، ایں ویلے منگو یا نہ منگو۔ إذا دعان، جس وقت تہاݙا جی چاہے، ستے پئے وے، میکوں یاد کیتے وے، میں تہاݙی فریاد سݨدا۔ ٻیٹھے وے، میکوں یاد کیتے وے، میں تہاݙی فریاد سݨدا۔ چلدے ودے وے، پھردے ودے وے، کم ٻیٹھے کریندے وے، میکوں یاد کیتے وے، دل دے وچ، میں رب تہاݙے قریب ہاں۔ پر سݙ مار تاں ݙیکھ، جنہیں کوں کئی واری سݙ مارے ہی نہیں سݨیا۔ میں تاں او بے نیاز ہاں، تاں ہک واری سݙ مارے، میں آکھے لبیک یا عبدی۔ سبحان اللہ۔ توجہ ہے نا میری بات تے؟ سبحان اللہ۔ اچا آکھو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ جنہیں کوں اٹھ واری سݙی، جنہیں کوں 10 واری سݙی، جواب نہیں آیا۔ میکوں ہک واری سݙی، میں فرمائے لبیک یا عبدی۔ مشہور روایت ہے، علماء بیان کرن، ہک بندہ 80 سال تھی ڳئے، ہک روایت اچ آندے، ٻئی روایت دے 100 سال تھی ڳئے، بت دی پوجا ٻیٹھا کریندے، آہدا ٻیٹھے یا صنم، یا صنم، اپݨے رب کوں ٻیٹھا پکریندے، اپݨا رب جو ہس، جیڑھا مسلمانو پتھراں دا بݨیا ہویا، پتھراں دا گھڑیا ہویا۔ پتھر کݙاں ٻولے؟ پتھر ٻولیندے؟ میں بڑی معاشرے دی ڳالھ کیتی ہے۔ پتھر، پتھر، اساں تاں حضرت انسان ہی سے، اساں تاں ٻولیندے سے نا ماشاءاللہ۔ ہݨ تہاݙا پتہ لڳسی۔ او سݙیندا ٻیٹھے پر پتھر نہیں پیا ٻولیندا۔ آہدا ٻیٹھے یا صنم، یا صنم، عرصہ گزر ڳئے زندگی دا، 80 سال یا 100 سال گزرے، ایویں مسلمان او سݙیندا ٻیٹھے، رات اے تاں آہدا ٻیٹھے یا صنم، ݙینہہ اے تاں آہدا ٻیٹھے یا صنم، اٹھے تاں ولا آہدا یا صنم، ٻہندا ہا تاں آہدا یا صنم، چلدا ہا پھردا آہدا یا صنم۔ مسلمانو، جیویں اکھ لڳی ہے، اوں بے نیاز دی قدرت دے رنگ تاں ݙیکھ، جئیں تیکوں لکھاں ایمان دی دولت ݙتے، اوں بے نیاز دی قدرت دے رنگ ݙیکھ۔ اکھ لڳ ڳئی ہے، یا صنم آہدے آہدے نکل ڳئے زبان چوں جملہ یا صمد۔ سبحان اللہ۔ توجہ ہے۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد۔ اوندا کوئی شریک نہیں۔ جیڑھا اوندا شریک ہووے ہا، نبی دی ذات ہووے ہا، امام الانبیاء ہووے ہا۔ نبی فرمائے، میرے کلمہ پڑھݨ والے، میکوں سب کجھ منع ہے، مگر رب دا میکوں شریک نہ بݨا۔ بے شک۔ باقی سب کجھ منع ہے۔ نبی سئیں اپݨے غلاماں کوں فرمائے، ݙٹھے نبی سئیں اپݨے غلاماں دا پیار ݙٹھے، محبت ݙٹھی ہے۔ لجپال نبی کوں رسالت مآب صلی اللہ علیہ وسلم کوں فرماوݨا پئے ڳئے، میرے غلامو، میکوں باقی سب کجھ منع ڳئے، مگر میکوں نہ رب منع ہے، نہ رب دا شریک منع ڳئے۔ میݙا رب وحدہ لا شریک ہے۔ عرض پیا کریندم، اکھ لڳی ہے جوان دی، یا صنم آہدے آہدے، یا صمد نکل ڳئے زبان چوں۔ بے نیاز فرمیندے، لبیک یا عبدی۔ فرشتے عرض کریندن، بے نیاز جو ہویو، کریم جو ہویو، مہربان جو ہویو، اتنا زندگی گزر ڳئی ہے، 100 سال یا 80 سال گزر ڳئی ہے، ایں تیݙی پوجا نہیں کیتی، تیکوں رب کوں رب نہیں منیندا، تیکوں نہیں منیندا، زبان وچ بھلیکے نال نکل ڳئے یا صمد۔ اللہ فرمائے، فرشتو، انی اعلم ما لا تعلمون، جو میں ڄاݨدا تساں نہیں ڄاݨدے۔ فرمایا، او وی نہ ٻولے تے میں وی نہ ٻولاں، کوڑے تے سچے دا فرق کیا رہسے؟ سچا او ہے جیڑھا میری بارگاہ وچ سوال چا کرے، ہک واری یاد کرے، میں رب 70 واری یاد کرینداں۔ قدر ݙیکھ اپݨی، قرآن دے، یا ایھا الذین آمنوا، ایمان دی دولت نال مالا مال تھئیں، قربان ونڄاں، تیں ہک واری یاد کیتے، او 70 واری تیکوں یاد کریندے۔ میں تیرے کول پچھداں، ایویں زیرو لا، تیں 70 واری یاد کیتے، او کتنا مرتبہ یاد کریندا ہوسے؟ تیں 1000 مرتبہ کیتے، ایویں صفراں لیندا ونڄ، کتنا یاد کریندا ہوسے؟ تیں ݙینہہ وچ 5000 مرتبہ بے نیاز کوں یاد کیتے۔ خالق دی عزت دی قسم، ول اپݨی قدر تے ݙیکھ۔ اللہ فرمیندے، بندیا، تیں میکوں ہک واری یاد کیتے، میں 70 واری کرینداں، توں 70 واری کریں، میں کئی گنا زیادہ یاد کرینداں۔ مسلمانو، او بے نیاز وحدہ لا شریک اپݨے بندے کوں اتنا یاد فرمیندے، اتنا تیݙی میݙی ماں ڄماوݨ والی یاد نہیں کریندی، پیار نہیں کریندی، جتنا مالک اپݨے بندے نال پیار کریندے۔ او ایݙا بے نیاز ہے نا، جتنا مالک اپݨے بندے نال پیار کریندے، اتنا ساݙی ماں وی ساݙے نال پیار نہیں کریندی، جتنا وحدہ لا شریک اپݨے بندے نال پیار کریندے۔ مگر پیار کیوں کریندے؟ کافر نال وی کریندے پیار، اے نہ آکھو جو انہیں نال نہیں کریندا، او خدا دی مخلوق نہیں، مگر اے پیارے دے منݨ والی نال تاں زیادہ پیار کریندے نا۔ اے تاں سوہݨے دا کلمہ جو پڑھݨ والے ہن، کافر اوندے بندے نہیں، انہیں نال نہیں پیار کریندا۔ اگر چلو اے تاں خدا دی ذات تھی ڳئی نا، نبی صلی اللہ علیہ وسلم کوں ݙیکھ، حضور دی بارگاہ جݙاں بے دین آون ہا نا، کملی والے انہاں نال ہی پیار نال پیش آندے ہن۔ حضور خود اپݨے ہتھاں نال انہیں بے دیناں کوں پاݨی پلیندے ہن، شربت پلیندے ہن، کھاݨے کھویندے ہن۔ حضور دا پیار تاں اتنا ہا۔ بخاری شریف دی حدیث ہے، بارگاہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی خدمت چند بے دین آئے حضور دے مہمان تھیوݨ واسطے۔ اساں تاں مہمان کوں ݙیہدوں تاں ول ساݙے چہرے دی رنگت تبدیل تھی ویندی ہے۔ اے کتھوں ان ترٹے؟ مہمان خدا دی رحمت ہے۔ ہر کوئی اپݨا نصیب گھن کے آندے۔ سرکار دے صحابہ جو تمہیں تشریف فرما ہن، حضور فرمائے، ہک ہک غلام کوں گھن ونڄو۔ ہک جیڑھا ہئی، او ٻہوں کھاݨا کھاندا ہئی، او بچ ڳئے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے کیا کیتا؟ کھݙو کھاݨا چائے، اوں کافر کوں، مشرک کوں ݙتونے، تے سرکار نے اونکوں بسترا مبارک ݙتا۔ باقی تاں صحابہ گھن ڳئے۔ رات کوں جݙاں او کمرے جیڑھے ستے، ݙٹھے صحابہ دا راشن پاݨی یعنی رکھیا ہا، اوں او وی کھاوݨ شروع کر ݙتے۔ کہیں طریقے نال دروازہ بند تھی ڳیا، کہیں آ کے ٻاہر کنڈی چا لائی۔ اوں ویلے باتھ روم تاں نہ ہن، پیٹ اچ جو گڑبڑ مچ ڳئی، آخر کار اوں غلاظت کر ݙتی بستر تے۔ ڳل یاد ہے نا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جئیں کلمہ پڑھین، اللہ پاک نے فرمایا، یا ایھا الذین آمنوا، جیڑھا رب کوں ہک واری یاد کرے، او 70 واری یاد کریندے۔ تے نبی سوہݨے دا خلق ول ݙیکھو، پیار ݙیکھو۔ اوں بستر تے غلاظت کر ݙتی ہے۔ ڄاݨی ڄاݨ نبی آئن، حضور نے دروازہ کھولیے، کنڈی کھولیے، حضور دیوار دے اولے چھپ کھڑے تاکہ شرمندہ نہ تھیوے۔ توڑے بے دین ہا حضور، اونکوں وی شرمندہ نہ کریندے ہن۔ سمجھی میری ڳالھ کوں؟ اساں تاں مسلمان، مسلمان دے پتہ نہیں کھانگے کڈھی کھڑے سے، پتہ نہیں کیا تے کیا آہدے سے۔ ڳالھ دا پتہ ہووے نہ، بھئی کالو توجہ ہے نا؟ ڳالھ دا پتہ ہووے نہ ہووے، الزام لا ݙیوݨے۔ فلانا ایں، فلانے دا پتر ایں، فلانا ایں، فلانا ایں، اوندا ݙاݙا ایں، اوندا پڑݙاݙا ایں۔ پہلے نبی سئیں فرمایا، اکھاں نال ݙیکھو، کنیں نال سݨو، واستشہدوا شہیدین، فرمایا، جیڑھے معتبر ݙو گواہ ہوون، ول سݨو، نمازی پرہیزگار ہوون، تہاکوں یقین ہووے جھوٹ نہیں ٻولیندا، ول ڳالھ اوندی منائے، پھر بھی کوشش کرائے، اکھیں نال ݙیکھو تے ول ڳالھ کرائے۔ اساں تاں سرنگ ایویں چلا ݙیوݨی ہے۔ ساکوں جیڑھی کیا، اے تاں نیٹ دا دور ہی، جو نکلی نہیں تے ڳالھ پہنچی نہیں۔ خیر، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم چھپ ڳن، اوندے دل خیال ہے، میں ونڄاں، غلاظت اپݨی ختم کراں، کپڑے صاف کر کے آواں، محمد صلی اللہ علیہ وسلم دے آوݨ توں پہلے بستر کوں صاف کراں، تاکہ شرمندہ نہ تھیواں۔ قربان ونڄاں نبیاں دے نبی سلطان الانبیاء صلی اللہ علیہ وسلم۔ ایݙی شان اور عظمت دے مالک ہن، او غلاظت دور کرݨ ڳئے، اپݨے کپڑے صاف کرݨ ڳئے، سوہݨے نبی بستر کوں پئے صاف کریں۔ قرآن آہدے، إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم۔ اللہ فرمیندے، محبوب، تیݙے ہتھ نہیں، اے میݙے ہتھ ہن۔ ہݨ رنگ چڑھدا پئے، سمجھیں ڳالھ کوں۔ نبی سئیں بستر کھڑے دھویندن، ابوبکر صدیق دی نگاہ پئی ہے، فاروق اعظم دی نگاہ، عثمان اور علی سئیں دی نگاہ پئی ہے۔ آہدن، آقا، اساں غلام حاضر ہیں۔ میرے نبی دے غلام روندے کھڑن، چیخ و پکار ہے، رووݨ دا کرواٹ ہے۔ آقا، اساں غلام حاضر ہیں، بستر صاف کریندے ہیں۔ جنہاں دے ہتھاں کوں رب اپݨے ہتھ آکھے، نبی کیا جواب ݙتے؟ میرے غلامو، اللہ دی عزت دی قسم، میں محمد بستر نہیں پیا دھویندا، میں محمد اوندے دل کوں پیا دھویندا۔ اندازہ تاں لا، ایمان دی دولت جیندے صدقے ملی آئی۔ اللہ بار بار فرمایا، يا أيها الذين آمنوا، اے ایمان والا، ݙیکھ تاں سہی نبی دی عظمت، جنہاں دے مسلمانو پیراں دی خاک دیاں قسماں رب نے قرآن وچ چائن، جنہاں دے سواریں دے سمے دے تلے گرد لڳی ہے، رب نے قرآن وچ قسماں چائن۔ او نبی دی عظمت ݙیکھ، مقام ݙیکھ، شان ݙیکھ، پر قربان ونڄاں، نبی بستر پئے دھویندن۔ سبحان اللہ۔ توجہ ہے نا میری بات ہے؟ نبی سوہݨے بستر پئے دھویندن، صحابہ دا مسلمانو رووݨ اے، صحابہ روندے کھڑن۔ آقا، ابوبکر صدیق آہدے، آقا میں غلام حاضر ہاں، فاروق اعظم سئیں آہدن، سوہݨا میں حاضر ہاں، عثمان پاک آہدن، سوہݨا میں حاضر ہاں، علی مولا علی شیر خدا فرمیندن، میں حاضر ہاں۔ قربان ونڄاں، نبی فرمائے، میں اللہ دی عزت دی قسم، میرے غلامو، میں بستر نہیں پیا دھویندا، بستر نہیں صاف پیا کریندا، میں محمد ایندے دل کوں پیا دھویندا۔ اللہ دا قرآن آہدے، قل متاع الدنيا قليل، اے دنیا والو، دنیا دی ہر چیز قلیل ہے، وإنك لعلى خلق عظيم، نبی دا خلق سب توں عظیم ہے۔ اے خلق عظیم دا مالک نبی بستر پیا دھویندے، اتنے وچ او بے دین آئے، اوندی نگاہ پئی ہے، تڑپ کے قدماں تے ڈھٹھے، آہدے مدنیا، تیں جیہا رحیم، ایہو جیہا کائنات وی نہیں ݙٹھا۔ اللہ دی عزت دی قسم، جوان روندا کھڑے، توڑے بے دین ہا، مشرک ہا، نبی دا پیار ݙٹھے، جیڑھا ہک واری یاد کرے، او 70 واری یاد کریندے، او تاں رب تھیا، پر محمد عربی دا خلق پیار تاں ݙیکھ۔ نبی بستر کھڑے دھویندن غلاظت والا، قربان ونڄاں، جݙاں او آئے نبی دے قدماں تے ڈھٹھے، میں پڑھدا رہندا، گر کے قدموں پہ وہ قربان ہو گئے۔ ارے پڑھ لیا کلمہ وہ مسلمان ہو گئے۔ نبی دا خلق ݙٹھے، نبی دا پیار ݙٹھے، مسلمانو کپکپی طاری تھئی ہے، جوان دی زبان چوں نکل ڳئے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ نبی ول صدیق دے چہرے ول ݙٹھے، فرمایا، صدیق، اگر میں نبی اے خلق نہ ݙکھیندا، پیار نہ ݙکھیندا، جیڑھا رب بے دیناں نال پیار کریندے، میں محمد کیوں نہ پیار کراں؟ بے شک۔ جیڑھا رب بے دیناں نال پیار کریندے، آخر وی مخلوق ہے، رب دی مخلوق نال پیار کیتا کر۔ مسلمانو، میں اکثر آہدا رہندا، ہر بندے کوں اللہ توفیق ݙتی ہے، سمجھ سمجھݨ دی کوشش کیتی کرو، کہیں دے عیباں ول نگاہ نہ کیتی کرو۔ مسلمان او تاں بڑا بے نیاز ہے، او ستار العیوب ہے و غفار الذنوب۔ پڑھدے ہوسو تساں پنجویں کلمے دے وچ، ستار اوکوں آہدن گناہیں تے پردہ پاوݨ والا، عیوب دا، غفار الذنوب گناہیں کوں معاف کرݨ والا، گناہیں کوں معاف کرݨ والا۔ اساں تاں کہیں دی غلطی ݙٹھی ہے، بندہ اڄاں اتھاں کھڑے چوک تے پہلے پہنچ ڳئی ہے ڳالھ۔ چھڄ اچ پا کے اچھلیندے ہیں ڳالھ کوں۔ اللہ واسطے ٻیٹھا آہداں، تہاݙا نیاز مند ہاں، پردہ ݙتا کرو کہیں دی ڳالھ تے، اللہ تہاݙے پردے ݙیسی۔ کوشش کیتی کرو۔ سوہݨے نبی جاؤں بندے نے کلمہ پڑھے، مسلمان تھی ڳئے۔ جیڑھا رب کوں ہک واری یاد کرے، او 70 واری یاد کریندے۔ تے جیڑھا مدینے والے کوں یاد کرے، ول مدینہ والا پیار کیویں کریندے؟ مدینے والا ول کیویں پیار کریندے؟ اللہ دی عزت دی قسم، حضور دا پیار ݙیکھ، حدیث یاد آ ڳئی ہے۔ ہک ݙینہہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ میں تشریف فرما ہن۔ ہک ایویں ٻال آ ڳئے، اوندا نک وہندا ودے، میلے کچیلے کپڑے۔ صحابہ ایویں چوکڑی مار تے، جیویں میرے بھائی اپݨا کرم فرما صادق صاحب ٻیٹھے، صحابہ ایویں چوکڑی مار کے ایویں ٻہہ ڳئے۔ ٻہݨ دی جگہ کائنا۔ نبی سئیں فرمایا، او ٻال کوں ارے آ۔ حضور نے اپݨی گود اچ، اپݨی جھولی مبارک اچ ٻلہائے تے صحابہ جو لنگر کھاندے ٻیٹھے ہن، حضور نے توڑ توڑ کے لقمے ہوں ٻال دے منہ نوالا ݙتے۔ صحابہ دی دھاں نکل، کاش کہ ایہو نوالا حضور میکوں ݙیوے۔ اوندی عظمت ݙیکھو، ہوں ٻال دی، نک وہندا ہے، کپڑے میلے کچیلے۔ اللہ دے نبی ہن، امام الانبیاء ہن، مگر نبی نفرت دا درس نہیں ݙتا۔ کملی والے 63 سال دی عمر وچ پیار دا درس ݙتے۔ حضور نے ہوں ٻال کوں جھولی وچ ٻلہا کے خود نبوت دے ہتھاں نال حضور نے لقمے کھوائے۔ حضور دا پیار تاں ای ہے، توں رب دی مخلوق نال پیار کیتا کر، رب تیرے نال پیار کریسی، مدینے والا وی تیرے نال پیار کریسی، ول اپݨی قدر ݙیکھ۔ میں اکثر آہدا رہناں، مدینے والے کوں ذرا دل ݙے تاں سہی۔ ہاں، رات کوں اٹھیا کر، وݙے ویلے کوں اٹھیا کر، باقی نمازاں پڑھدے وے، پر جیڑھا رات دا اٹھݨ ہے، جیڑھا تہجد پڑھو نا، اوندا مزہ کوئی ٻیا ہے۔ خوش نصیب تہاݙے وچ ٻیٹھے ہوسن جیڑھے رات کوں اٹھدے ہوسن۔ رات کوں اٹھے کرو۔ درد دل فریاد رب کوں سݨائی کرو۔ جیلے ہر کوئی ستا پیا ہووے، سناٹا چھایا پیا ہووے نا، سارے احوال ایویں کھول تے رکھے کر، اوندی بارگاہ پیش کیتے کر، ربا میرے کول تاں ایہو کجھ ہے۔ توجہ ہے نا میری بات تے؟ اے ہتھ جوڑ کے آہدا ٻیٹھاں، رات کوں اٹھا کر۔ جیڑھا رات کوں اٹھسے نا، لڳ پتہ ویسی۔ ول میں قسم چا کے ٻیٹھا آہداں، منبر رسول تے ٻہہ کے ٻیٹھا آہداں، رب کوں گواہ کر کے ٻیٹھا آہداں۔ رات کوں توں اٹھی، 2، 2:30 وڄے اٹھے، 3 وڄے اٹھے، اذان توں پہلے پہلے تہجد پڑھ۔ جیلے تہجد پڑھ تے اگر ٹائم کھڑا ہووے، تیرے سمݨ دی دیر تاں ہوسی، پر مدینے والے دی زیارت کراوݨ دی دیر نہ ہوسی۔ اے ازما کے ݙیکھ، مگر اساں اٹھوں کیویں؟ ہݨ تاں ماشاءاللہ ہیٹر آ ڳن، سہولیات آ ڳن۔ اڳے لوک نہری پاݨی لیندے ہن نا، نماز ویلے تاں، نماز واسطے تاں بڑی مشکل، تے رات دے 2:30 وڄے، 2 وڄے پاݨی واسطے اٹھی پوندے ہن۔ فوارہ ٻدھݨے، ایویں ہے ڳالھ یا کائنا؟ او سردی کیݙے ویندی ہئی اوں ویلے؟ نال ہیٹر لڳا ودا ہوندا۔ پر کیا ہے، جیلے رب دی یاد دا ویلے ستا پئے، شیطان، مشکوٰۃ شریف دی حدیث ہے، پچھو علامہ صاحب کولوں، شیطان تھپکیاں ݙیندے۔ سم سم، اڄݨ ویلا ڈھیر کھڑی۔ جیلے نماز the time گزر ڳیا، اوں چونڈھی پاتی، آہدے کہ نکل ہݨ اٹھی۔ توجہ ہے نا میری بات تے؟ اڄاں عاشق تاں کائنی آکھیا، جے تاں عاشق اٹھا چھوڑو ہا۔ میں تاں پہلے آکھیم نہ ہوسی نہ سر درد پوسی، اٹھا چھوڑو، نہ کوئی ساکوں ٹائم the ݙسݨ والا ہوسی۔ درود پاک پڑھو نبی دی ذات تے، اللہم صل علی سیدنا۔ اے میرا بھائی آکھے سی اساں ٻیٹھے سے، تے میں وی ٻیٹھاں۔ درود پڑھو اچا اچا، اللہم صل علی سیدنا مولانا محمد و آلہ وسلم۔ جی نہیں۔ ہاں، ٹھیک ہے۔ توجہ ہے نا جی، تاں میں موضوع تیار نہیں کیتی، ذرا کیتی ودا میں او نہیں سݨایا۔ ول وی نبی دی ذات تے درود پاک پڑھو، سوہݨے دی روح خوش تھی پوسی۔ اللہم صل علی سیدنا مولانا محمد و آلہ وسلم وسلم۔ اے اماں بی بی the ایصال ثواب دی محفل ہے۔ اللہ پاک اماں بی بی کوں غریق رحمت فرماوے۔ خوش نصیب ہے اوندے رشتہ دار، اوندی اولاد، جیڑھے اے محفل بݨائی نے ایصال ثواب واسطے۔ ساݙا عقیدہ ہے سنیاں دا، بلکہ ہر مسلمان دا عقیدہ ہووݨا چاہیدا ہے، ہوسی وی سہی۔ کہ جیڑھا بندہ دعا دے ہتھ چا چاوے کہیں دے حق وچ، اللہ کہیں دی دعا رد نہیں فرمیندا۔ قرآن دی برکت نال اوندی قبر روشن تھی۔ ڳئے کرو اپݨے والدین دی قبر تے۔ اے نہ سمجھا کرو رسم رواج محرم دا مہینہ آسی تے ولا لیپا پوتی کرݨ ویسوں۔ خیال کیتا کرو، محرم کوں ونڄو، میں نہیں رکیندا، مگر اڳے پچھے ڳئے کرو۔ نبی سئیں فرمایا، روزانہ ڳئے کرو قبرستان تاکہ تہاکوں موت یاد آوے۔ یاد آوے۔ صحابہ آکھیا سوہݨا، روزانہ نہیں ونڄ سڳدے۔ فرمایا 8 ݙینہہ دے بعد۔ سوہݨا، 8 ݙینہہ دے بعد نہیں ونڄ سڳدے۔ فرمایا 15 ݙینہہ۔ سوہݨا، نہیں ونڄے۔ فرمایا مہینے کہیں ویلے تے ونڄ، تاکہ ونڄݨ دے نال پتہ لڳسی میرا بابا ستا پئے، اے میری اماں ستی پئی ہے، اڄ نہ تے کل میں وی اتھاں آوݨے، اے میرا اصلی مقام ہے۔ حضور فرمائے جݙاں موت یاد آسے، ول گناہ، ٻولو تاں سہی، گناہ۔ ہݨ میں تہاݙے کول پچھاں، ہک بندہ گناہ کرݨ چاہندے، ہک بندہ اوندے اتے سوار کھڑے تھیا، اونکوں موقع نہیں ݙیندا، گناہ کریسی؟ او ݙیہدا جو کھڑے۔ وجہ اے ہے، سرکار نے تاں فرمائے کہ تساں قبرستان ڳئے کرو، تہاکوں موت یاد آوے، جݙاں موت یاد آسی، تہاݙے کول گناہ نہ تھیسی، غلطی نہ تھیسی۔ کوشش کیتی کرو، موت کوں یاد کیتا کرو۔